بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون. وما كان الناس إلا أمة واحدة فاختلفوا ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم فيما فيه يختلفون. ويقولون لولا أنزل عليه آية من ربه فقل إنما الغيب لله فانتظروا إني معكم من المنتظرين. فإذا أذقنا الناس رحمة من بعد ضراء مستهم إذا لهم مكر في آياتنا قل الله أسرع مكرا إن رسلنا يكتبون ما تمكرون. هو الذي يسيركم في البر والبحر حتى إذا كنتم في الفلك وجرين بهم بريح طيبة وفرحوا بها جاءتها ريح عاصف وجاءهم الموج من كل مكان وظنوا أنهم أحيط بهم دعوا الله مخلصين له الدين لئن أنجيتنا من هذه لنكونن من الشاكرين. فلما أنجاهم إذا هم يبغون في الأرض بغير الحق يا أيها الناس إنما بغيكم على أنفسكم متاع الحياة الدنيا ثم إلينا مرجعكم فننبئكم بما كنتم تعملون. إنما مثل الحياة الدنيا كماء إن أنزلناه من السماء فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض زخرفها وزينت وظن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس كذلك نفصل الآيات لقوم يتفكرون. قال الله تبارك وتعالى ويعبدون من دون الله الله ليلا يجزالوا يعملكالوا على الله سبحانه وتعالى المشركون ما لا يضرهم ولا ينفعهم ما يقودواቸውን የማይጠቅማቸውን ከአላህ ሌላ ያለን ያመልካሉ አምልኮ ከአላህ ሌላ ላላካል ይሰጣሉ አሳልፈው። ويقولون ይላሉ هؤلاء እነዛ ምን አመልካቸው ማለታቸው ነው الأصنام والأوثان وأشباهها شفعاؤنا عند الله الله ዘንድ አስታራቂዎቻችን ናቸው ይላሉ ይሉናል። አስታራቂ ሹፋዓ የሸፊዕ ጀም አማላጅ ማለት ነው። ሽማግሌ አስታራቂዎቻችን ናቸው ይላሉ። ዙራን ወቡህታን قل አንተ እንዲህ በላቸው አቱነቢኡን አላህን ታወሩታላችሁ ትነግሩታላችሁ ሆይ ቢማ ላ ያዕለሙ ፊ السماوات ولا في الأرض በሰባት ሰማያትና በሰባት ምድራት ውስጥ የማያውቀው ነገር ኑሮ እናንተ ትነግሩታላችሁ ሆይ። አላህ Subhanahu Wa Ta'ala ሹፋዓዎች አይደሉም ብሎ في السماوات والأرض ሹፋዓዎች የሉም ከአላህ ፍቃድና ከአላህ ውደታ በስተኋላ እንጂ
ብሎ እያለ የማያውቀው ነገር ኑሮ እናንተ አላህን ትነግሩታላችሁ ወይ ብለህ መልስላቸው። ሱብሓነሁ ወተዓላ ጥራቻ የተገባውና ከፍ ያለ ጌታ ነው። አማ ዩሽሪኩን እነዚህ አሻራኪ አጋሪዎች ከሚያጋሩት ሽርክ የጠራና ከፍ ያለ ጌታ ነው በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ يقدس وينزه نفسه ويجلها. وما كان الناس سوچ አይደሉም አልነበሩም ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ ኢላ ኡመተን ዋሂዳ አንድ ኡማ እንጂ አልነበሩም። አይ على الحق فاختلفوا በኋላ እንግዲህ ምን ሆኑ? ተለያዩ፣ ተጋጩ። سلفنا يا شباب هي آية ودفيت يمطال بذ آية آية البقرة نفسرنا. البقرة على ሁለተኛ ሶስተኛው ስንተኛ አያ ናት يا شباب? كان الناس أمة واحدة የሚለው آية كان الناس أمة واحدة لنا فبعث الله النبيين مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه إلى آخر الآية الزالاي. ያንን አያት ዩኑስ እንታረጋለይ ብለና ተፈስራለይ። ተፍሲሩ ምንድነው? ፈኽተለፉ እዛ ላይ የለችም እቺ ፈኽተለፉ ምትል። ስለዚህ አተር ኢብኑ አባስም አለ ሶሒህ እንግዲህ ከአደም እስከ ኑህ ያሉ ቁሩኖች ስንት ቁሩኖች እንደሆኑ ሁላቸውም على الاسلام እንደነበሩ የሚያብራራ አተር አለ። ስለዚህ ሰዎች አልነበሩም አንድ ኡማ አንድ ማህበረሰብ አንድ በሐቅ ላይ እንጂ አልነበሩም። ከዛ በኋላ እንግዲህ ተጋጩ። ሽርክ የሚባለው ነገር መጤ ነው። كل مولود يولد على الفطرة. وفي الحديث القدسي إني خلقت عبادي حنفاء في صحيح مسلم على حديثنا. ولولا كلمة بالنبرت علت انجينا وسبقت من ربك كجيتا يالفت يهوني لقضي بينهم بمكاكلاቸው ይፈረር ነበር فيما فيه يختلفون በሚጋጩበት በሚለያዩበት ነገር قضاء ያገኙ ነበር። ሙብጢሎች ጠፍተው ወድመው ሙሂቆች ብቻ ይኖሩ ነበር። ግን አላሁ ሱብሓነሁ ወተዓላ ማንኛውም ነፍስ አጀሏ ሳይደርስ አትሞትም የሚል ስለወሰነ ያ ከሊመቱን ሰበቀት من ربك ስላለች ኑምሂሉሁም አጀላቸው እስከሚደርስ አንዱ በአንዱ ብትላ እየተደረገ ይቀጥላሉ እንጂ ያ ባልነበረ ኑሮ በባጢል ላይ ያለን ምን አደረገው ነበር ነው የሚለው አላሁ ሱብሓነሁ ወተዓላ። አጥፍቶ በሐቅ ላይ ብቻ ያለውን ያስቀረው ነበር ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። ويقولون هنم ይላሉ እነዛው ሙሽሪኮች لولا أنزل عليه آية من ربه تحديديانات لولا كجيتاو የሆነ ተአምር አይወርድበትም ወይ ሐቀኛ መሆኑን የሚያብራራ እንድንከተለው። እንግዲህ ኢክትራህ እኮ ነው አያተል ኢክትራህ ራሳቸው በፍላጎታቸው ምን የሚያረጓቸው የሚወስኗቸው አንቀጾች ለምን ይሄ አይሆንም ያመጡልናል። ተፍሲር አምሲላን እሱን ይላሉ። መልስ فقل አንተ እንዲበላቸው انما الغيب لله علم الغيب لله ብቻ ነው። ከአላህ ሌላ ያለ علم الغيب የሚያውቅ የለም። ስለዚህ እሱ የሚያመጣውን ያመጣል የማያመጣውን አያመጣም። እናንተም እኔም ሌላውም علم الغيب ውስጥ የሚያገባን ነገር የለም በላቸው። በመሆኑም فانتظروا ተጠባበቁ إني معكم من المنتظرين እኔም እናንተ ጋር ከሚጠባበቁት ነኝ። እና አላሁ ሱብሓነሁ ወተዓላ ዕቁባውን በማን እንደሚያወርድ ነስሩን ለማን እንደሚሰጥ ተጠባበቁ እኔም ተጠባበቃለሁ። እንግዲህ ዩኑስ ምንድናት ብለናል? መክያ ወላ መደንያ? መክያ የሚጠባበቁት ነገር ነዘለ ቢሂም في بدر وامثالها አላሁ ሱብሓነሁ ወተዓላ ሶናዲዳቸውን ምን አደረገባቸው? አጠፋባቸው እንዲገደሉ ሆኑ። ولكن لا يتعظون ተወሰኑት ተማርከው የተወሰኑት በድር ላይ አለቁባቸው። وكذلك እነሱን ፈለግ የሚከተለም የሚጠብቀው ያንኑ ነው።
وإذا أذقنا الناس ሰዎችን ያቀመስናቸው ጊዜ ይላል طبيعة الناس እንግዲህ ሲናገራል ረህመተን ጸጋን ያቀመስናቸው ጊዜ من بعد ضراء ከመከራ ከጉዳት በኋላ መሰትሁም የነካቻቸው ከሆነች ያጋጠመቻቸው ከሆነች መከራ በኋላ ضراء ነኪራናት አሊፍ التأنيث الممدودة عليك يصرف بعد النكرة جمل من دنو بلنال بعد النكرات وصف سلوانا ينكاتش ያጋጠመቻቸው ከሆነች ጉዳት በኋላ ጸጋ ስናቀምሳቸው መከሩ ቢአያቲና ነበር ስለዚህ እቺን ኢዛን ጀዋብ ቦታ ያስቀምጧታል ብለናል ኢዘል ፉጃኢያ እንደዛ እኮ ነው አስሉ ምንድን ነበር መከሩ ወይ يمكرون بآياتنا እሱ ተትቶ ፊዕሉ ምን መጣ ይሄ ኢዛ ለሁም ለነሱ ያላቸው ይሆናሉ መክሩን في آياتنا በእኛ አንቀጾች መክር ተንኮል መክሩን እንግዲህ ተፍሲር ሙጃሂድ ብለው የሚያቀርቡት استهزاء وتكذيب በማመን በመቀበል ፈንታ በእኛ አንቀጾች ምን ያረጋሉ ኒዕማ እኛ ስንሰጣቸው ከጉዳት በኋላ እንግዲህ ፈቅር አጋጥሟቸው ጊና ስንሰጣቸው መረድ አጋጥሟቸው ሲሐ ስንሰጣቸው ወአሽባህ ذلك በእኛ አንቀጾች ምን ይኖራቸዋል ለነሱ ማስተባበልና ማፌዝ ይጀምራሉ ለነሱም ቁል الله اسرع مكرا በመክር በኩል አላህ በጣም ፈጣኑ አላህ ነው በላቸው مكر الله ብዙ ጊዜ እንዳልነው እንግዲህ كما يليق بجلاله وعظمته وكبريائه ነው ይሄ استهزاء وخداع استدراج مكر ተቀራራቢዎች ናቸው ብለናል ያንን እንግዲህ ባላሰባችሁበት ቦታ ከች ያለ ቅጣት ያመጣባችኋል አላህ ብለ ንገራቸው إن رسلنا የኛ መላእክተኞች መላእክቶቻችን ማለት ነው يكتبون ይጽፋሉ ማተምኩሩን እናንተ ምትተናኮሉትን ተንኮል استهزاء ተክذيባችሁን ስለሚጽፉ كالعلة لما قبلها نات استئناف إياه ناس يبقى إن سبال انجدي مكسورة هنا استئناف نات لكن سيكت كالعلة لما قبلها إنيا ملايكوش ينانتن ما في زنا استهزاء يصفالو كسراتشو سلوهنا بزا بسراتشو يوسنو وسن سدرس فتنيا يزاتشو هالو بمالت الله سبحانه وتعالى تهديد يا درقات አሁንም ያንኑ እንደናሙና ሲያብራራልን እንግዲህ የሰው ልጅ ኒዕማ ሲነካው ወይስ ኒዕማ ስናቀምሰው ከጉዳትና ከመከራ በኋላ በማመንና በማመስገን ፈንታ የኛን አያቶች ለማብጠል ለማበላሸት استهزاءና ተክذيብ ያረጋል እንደ ምሳሌ እንግዲህ هو الذي الله السنو يسيركم እንድትሄዱ የሚያደርጋችሁ في البر والبحر በሜዳውም በባህሩም ይላሉ በርን እንግዲህ ሜዳ ብሎ ይፈስራሉ هذا በር ለሚለው አሸባብ ሜዳ جزء منه كله እኮ አይደለም በር ማለት ያሸባብ ድዱ البحر እንግዲህ ተራራውም ዋዲውም ሁሉም ምንድነው የሚባለው በር ይባላል ባህር ያልሆነ ነገር ሜዳ ሲባል ደግሞ ከዛ የተወሰነው ብቻ ነው ስለዚህ በር የሚለውን ሜዳ የሚለው ምን ያረግም ይያልኩ ነው አይተካውም جزء من معاني البر የተወሰነው ነው አልሙሂም በነቅል ሜዳ ይላሉ በሜዳም በባህርም እንግዲህ በየብስም በባህርም የብስ አማርኛ አይደለም ምን ተዋፊቅ اللغة ካልሆነ በስተቀር ያሸባ ምንድነው የሚለው ቁርአን ላይ እኮ አለ የበስ ባይሆን የሚለው ምንድነው የበስ ያው አንዳንድ ጊዜ ሉጋዎች ምን ይሆናሉ እንላለን ይስማማሉ እንግዲህ ከአጀም አረብ ይቀድማል ከአረብ አጀም ይቀድማል ለማለት እሱ ታሪክ ያስፈልገዋል ስለዚህ አንዳንድ ጊዜ ብዙ ጊዜ በያለው ተፍሲር ላይ የሆነ ከሊማ ያመጡና ሙፈሲሮች ይሄን ማለት
بلسان الحبشة ይሄን ማለት ነው ይላል ወይ بلسان الفرس ይሄን ማለት ነው ይላል هذا ይሄን ምንድነው ብለናል ትክክል አይደለም ቁርአን ውስጥ አጀም የለም باستثناء الاعلام ከዓለም ውጭ ምን የለም ብለናል አረበኛ ያልሆነ ቋንቋ የለም بلسان عربي مبين ስለዚህ ምን ተዋፊቅ اللغة ነው ምንለው እና በበርም በየብስም በባህርም እንድትጓዙ ያገራላችሁ እንድትሄዱ ያረጋችሁ አላህ ነው እንግዲህ በር ሲፈስሩ مباشر على ظهر البر راس قلبهم بيهون بقرهم بيهون تهداله ببحر مالت عبر الفلك عبر أي في الفلك والسفن بحر لازم لها تهد متهدوا بمندنه بزاو تانكوا قلبه ساوس تقبته بحرون نتقوازون نتاقوارطوا يسخر اللاشو الله سبحانه وتعالى ناو حتى إذا كنتم في الفلك تانكوا وچوستي هوناتشو قزي إلى الله سبحانه وتعالى وجرين بهم أيروا من يسلوبون يا شباب حتى إذا كنتم خطاب بالالكوي وجرينا بكم سايون بهم انجري يا شباب التفات من الخطاب إلى الغيب فائده ما تمسن النبر في درسنا المسائي وشو فائده وتشالوت تغيير الأسلوب دنقة مكير من فوائده تنبيه المخاطب تنجدي بخطاب ياله أسلوبه كخطاب وده غيب عهن انداله بالعكس بيهون ستقرأ قرآن من ستهل يالن استيقاظ تنبه نتارق يتاقمال وجرينا يروتوا قزي بهم بالنسو بريح طيبة وبهنج نفاس وفرحوا بها بسوا يتدستوا قزي الجواب إذا جواب جاءتها ريح عاصف هاي لنيا كباد هنا نفاس متاچات ያችን ታንኳ وجاءهم الموج ማዕበሉ መጣቸው من كل مكان ከቦታው ሁላ ማለት من كل الجهات ከያቅጣጫው ማዕበሉ ከልጅባል መጣ ዲፍልክ ታው በፊትም ብለናል ሉጋው ኪታባችን ላይ ያሸበብ ባንድ ቃል ፍልክ የሚለው ራሱ ብቻውን በዙ አሁን ባልኩት አባባል ሙፍረድም ይሆናል ጀምዕም ይሆናል አሁን في هذه الآية جمع ነው ቀሪናው ወጀረት ሳይሆን ምን አለ ወጀረይና ይሄ ኑኑ እኮ ምንድነው የሚባለው ያሸበብ ኑኑ الجمع للإناث ኑኑ جمع للإناث አይደል ምንለው ስለዚህ بهذه القرينة فلك ምንድነው ነው ምንለው ሌላ ቦታ እኮ في الفلك المشحون ይላል وآية لهم أننا حملنا ذريتهم في الفلك المشحون ዛሬ مفرد ነው ማለት ነው المشحون ባለው በመፍረዱ ምን ስለሆነ ስለተወሰፈ ለዚህ ባይሆን مفرد ሲሆን እንግዲህ ጀምዕና مفرዱ አንዳንድ ጀምዖች በተቅዲር ብቻ ነው የሚታወቀው ይላሉ አሁን في هذه الآية ضمة فلك ضمة أسد የኡስድ ምንድናት ነው ምንለው ضمة ንፋው ላይ ያለችውን ضمة ኡስድ ጀማዓ አይደል የኡስድ ضمة ናት እንላለን እዛ ላይ አያቱ ለሁም አና ሐመልና ذريتهم في الفلك ላይ مفرد ነው ይያልን ስለሆነ ضمتها ضمة قفل قفل ምንድነው ነው ምንላለው مفرد ስለሆነ በተቅዲር ነው የሚለየው ስለዚህ ይሄ የሆነ ጊዜ ያሲያጋጥማችሁ ታንኳ ውስጥ ሆናችሁ جاءتها እንግዲህ ለኢዛ ጀዋብ አድርገን ነው ያረብነው ሌላም ያረቡም ይኖራሉ وجاءهم الموج ማዕበሉ መጣቸው من كل مكان ከየ ቦታው ማለት ከያቅጣጫው وظنوا እንግዲህ ከሸርጥን مستقل ነው የሚያረጉት وظنوا وحتى اذا ظنوا የጠረጠሩ ጊዜ አላባቢህ ነው የሚፈሰረው ይላሉ አይቀኑ ብለውም የሚፈስሩ አሉ انهم الناس احيط بهم ተከበብን ብለው የገመቱ ጊዜ የዚህ ደግሞ የظن جواب الزهو دعوا الله مخلصين له الدين
አላህን ይጣራሉ ይማጸናሉ ዲንን ለአላህ ብቻ ጥሪት ያረጉ ሲሆኑ እነዛ እንግዲህ ያሸባብ ፊልበር የሚያመልኳቸው አማላክቶች በአጠቃላይ ምን ይሆናሉ ضلوا عنه يتفعلوا سلفنا يا شباب في درس النساء قريبا نبياتنا صلى الله عليه وسلم فتح مكة ሲያረጉ አንድ አራት ሪጃሎች ሁለት ሴቶች እንዲረሸኑ ምን አድርገዋል ብለና ወስነው ነበር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከነሱ መሃል ኢክሪማ ኢብኑ አቢ ጃህል ረዲየላሁ ዐንሁ ናስ ምን እንዳጋጠመው ركب البحر እዛ ባህር መሃል ማዕበል ሲመጣ አስሐቡ ሰፊና ምን አሉ ዝላይ ሌላ የምትጠሩት ነገር እንዳይኖር ኢኽላስ الدين ማድረግ ብቻ ነው የሚያወጣን አሁን ካለንበት ችግር ሲሉት እዛ ላይ ምን አለ ብለናል ኢክሪማ ያ ሸባብ አህድ ይገባኩ እዚህ ጭንቀት ላይ የሚያወጣኝ አላህ ብቻና ኢኽላስ ከሆነ በርም ላይ ከጭንቅ የሚያወጣኝ የለም ከዛ አላህ ከዚህ ችግር ካወጣኝ ከተመለስኩ የጄን على يد محمد بالبيع اسقمطالو ولا اجدنه ምንድነው ያለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስለዚህ እንደዛ በዛ የተነሳ አክርማ ኢብኑ አቢ ጀህል ሰለመ كان من خيرة الصحابة ስለዚህ ዲንን ጥሪት ያረጉ ሲሆኑ ለአላህ Subhanahu Wa Ta'ala ይጣራሉ አላህን لئن انجيتنا نصاك وطهن من هذه الشدة كذች ጭንቀት لنكونن من الشاكرين አንተን ከሚያመሰግኑት እንሆናለን ብለው ቃል የገቡ ሲሆኑ አላህን በኢኽላስ ይገዛሉ ይጣራሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فلما انجاهم الله سبحانه وتعالى ነፃ ያወጣቸው ጊዜ ከዛ ጭንቅ اذا هم يبغون في الارض ድንገት እነሱ በአላህ መሬት ድንበር የሚያልፉና ወንጀል ፈጻሚዎች ይሆናሉ بغير الحق ያለ አግባብ يا ايها الناس እናንተ ሰዎች ሆይ انما بغيكم ድንበር ማለፋችሁ ወሰን ማለፋችሁ መጥመማችሁ على انفسكم በእናንተው በነፍሶቻችሁ ላይ ነው ولا يحق المكر السيء الا باهله من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها ليلا نات قدوم عتاب وفي ضمنه النهي يا حبابا يا شباب عتاب وقسا كسسان ضمنه من الله يهنن اتارغو مدرج يلبتم متاع الحياه الدنيا يا دنيا ህይወት መጣቀሚያ እኛ እንግዲህ ቂራአችን على النصب ነው متاع በነስብ ነው የምትቀሩት በረፍዕ ነው ረፍዕ ቂራአ ላይ ይላሉ ረፍዕ በሆነበት በኢዕራቡ ትንሽ ቀለል የሚለው ረፍዕ ሲሆን متاع الحياه الدنيا ሁለት ያርባሉ መርፉዕ በሆነበት ሰዓት አንደኛ انما بغيكم ላለው على انفسكم خبر ያረጋሉ متاع الحياه الدنيا በዛ ሰዓት ለተጣለ مبتدا خبر ነው ذلك متاع الحياه الدنيا ነው ወይም እንግዲህ على انفسكم በበغيكم ያንጠለጥሉትና በመስደሩ متاعን ለበغዩ ምን ያረጋሉ خبر አርገው የሚያርቡ አሉ وهذه ليست قراءتنا نسب ነው انما يعنينا النصب ስለዚህ نسب በሆነበት ሰዓት متاع الحياه الدنيا የተነሰበው تتعالى فعل مفعول مطلق ሆኖ ነው تتمتعون متاع الحياه الدنيا አንተ ተጠማላችሁ በነፍሳችሁ ላይ ነው ጥመታችሁ ምትጣቀሙም ከሆነ አጭር ጊዜ ዱንያ ላይ በጣም አጭር የሆነ መጣቀም ነው ምትጣቀሙት ይሄ ከሌላ ኢሽካል ያድነናል ያሆኑ ኢዕራብ የሚኖረው ምንድነው ለተጣለ فعل مفعول مطلق መሆን شيخ الامام امام المفسرين متاع الحياه الدنيا حل ነው ወደ ማለት ነው መይል የሚያረጉት حل መሆኑ እንግዲህ ባሁኑ ሐለት እንደዙ ይሄን ሲጋ ይዞ ማዕሪፋ ስለሚሆንብን ማዕሪፋ ምን አይሆንም ነው ምንለው اسم الفاعل ምናምን ቢሆን لا اشكال ግን ይሄ متاع ወይ መስደር ነው ወይ اسم المصدر ነው ኢዳፋው የሚሆነው ኢዳፋ محضانا
إضافة محضة كونه دقمو مضاف كمضاف إليه من يوسدان معرفة النتن لم يوسد حال معرفة مهونم دقمو على عكس القواعد سلوهنا ساتشو على كل الأحوال تعالى تفسيراتشو تعالى حال بلو ودى معرف إنه ما يلم يادرقو طيب كربيتو هيوت متاقميا سيوت حال نوكال ثم إلينا مرجعكم كذا من ملشاتشو ودنيا بتشانو إلى الله سبحانه وتعالى فننبئكم بما كنتم تعملون سسروت بنبروا سرا إن نقراتشو هلن مالت إن منداتشو هلن إلى الله سبحانه وتعالى إنما مثل الحياة الدنيا يا دنيا هيوت أمسى يوا إلى الله سبحانه وتعالى بدي هذا احتكار للدنيا كما إن اندوهانو أنزلناه اندوردناه وها من السماء كدامنا فاختلط به بزاب وها سابع انقدي اند تقلاقلبت نبات الأرض يمريت بقاياوች مما يأكل الناس والأنعام ሰዎችም ከሚመገቡት ዱንያዎችም ከሚመገቡት እንግዲህ ዱንያ ይሏቸዋል እነዚህን እንስሳዎችን ያሸባ ዱንያ ማነው اسم لهذه لكل شيء في الدنيا لكن الناس كبت فيل ግመል ለማለት ይሄን ምን ይሉታል ዱንያ ይሏቸዋል ስለዚህ ሰው የሚበላው ማለት ከልሁቡ والثمار ይላሉ መሰለ ሳይድና ያለ ከዝሩዕ والفواكه ብለውም ምሳሌ የሚያመጣሉ والأنعام كالحشيش والمرعى የሚጋጠው ሳሩ ምናምኑ እሱ በቅሎ እንደተቀላቀለበት حتى إذا أخذت الأرض مريت هذاش ጊዜ ይላል الله سبحانه وتعالى زخرفها جيطان تشبيهم بالعروس التي زخرفت بالحلي والثياب وزينت يتجاجات يتشلالمش ጊዜ أصله تزينت يا جماعة زينت أصله تا تزينت نبر እንግዲህ ታይቱን ወደ ዛይ ገልብጠው ዛዩንና ዛዩን ምን አረጉት ሲያዳግሙት ሳኪን ነው የሚሆነው ሳኪን ደግሞ በቃዒዳ اللغة العربية لا يبدأ به በሳኪን እኮ ምን ያረጉ አይጀመርም እኛ በሳኪን ነው የሚጀምረው ብዙ ከሊማች ሚሳል ባመጣላችሁ ይገርማችኋል የተጠቀማችሁበት ግን ብዙ ሰው ሙላሐዛ ያደርግ ብዙ ቋንቋችን ያሸባ እንደውም 4-5 حروف كلها تكون ساكنة عجم ስለሆነ ህግ የለው عجم እኮ ህግ የለው قواعد የሚባለው የሚዳስሰው ምን ነው ያሸባ الكلمات موضوع علم النحو والصرف ምንድነው ነው የምንለው موضوع الكلمات العربية طيب معلش ስለዚህ እቺ ሐምዟ ቀጥ ያለችው አሁን ለደርጅ ምን ጥላት انما اجتلبت ليبتدأ بها ስለዚህ ወዘየነት የተጋጋጠች የተሸላለመች ጊዜ ወظن የገመተ ጊዜ اهلها اهل الارض የመሬት ባለቤቶች አንነውም እነሱ ቃዲሩን عليها እጅ አርገናል ብለው የገመቱ ጊዜ ይሉናልኛ እጅ ማረግ ትረዳላችሁ አትረዱም ያሸባ አንድ ነገር ተቆጣጣርኩት ማለት እጅ አረኩት ይላል እጅ ማድረግ እጅ አርገናል ማለት ቻይ ማለት ነው ቃዲሩ ቺ ተሸላልማ ሁሉም ነገር አብቦ አፍርቶ አሸብርቆ አህሉል አርድ እጅ አርገናል ይሄኛ መጣቀሚያ ነው ብለው ሲገምቱ አታሃ አምሩና የኛ ውሳኔ መጣት እንደመጣት መሬት እንደዛች አምሳያና ዱንያ አምሩና ማለት من الجوائح كالريح والسر እንግዲህ አጠፉ አደጋዎች እነሱ እንደመጣት መሬት ነው ليلا او نهارا ظرف لاتاه ያኛ ውሳኔ ደግሞ የመጣት ወይ ሌሊት ወይ ቀን فجعلناها አደረግናት حصيدا ልክ እንደታጨደች አደረግናት በማጭድ እንደታጨደ አዝመራ እንግዲህ فعيل يا شباب يستوي فيه المذكر والمؤنث بشرط كونه بمعنى المفعول كهنا فعيل بمعنى مفعول بلنا لكو نحو فتاة وفتن كحيل إلى اللزا خلاصة لا يسلف فجعلناها بلو حسيدة لمن على لمن دانلنا حسيدا يالو فعيل بمعنى مفعول كهنا يستوي فيه المذكر والمؤنث زاون يقرأه بيت نحو فتاة وفتن كحيل فتاة بلا كحيل النوم الثلاث
ፈተን ብለህም ሙዘከሩን ምን ትላለህ ከሂሉ ስለዚህ እንደታጨደች አደረግናት ከአለም ተግነ ቢልአምስ ተፍሲር ነው ትናንት እንዳልነበረች غني بالمكان يغنى معناه أقام به غني يغنى من مالتنا معنا يا شباب ها እዚህ ቦታ ላይ ተቀመጠ ተገኘ ማለት ነው ትናንት እንዳልተገኘች አደረግናት እና ዱንያ አምሳያዋ እንደዚህ ናት እንደዚህ እኮ ነው ያጀባ ሱብሃንአላህ ይሄ የምናየው ሁሉ يكون كأن لم يكن لكن الآخرة للبقاء ነው እኮ የጀነት ነዒም የተፈጠረው ለምንድን ነው ጀና እኮ من الثمانية التي لا تفنى ስምንት ነገሮች እኮ አሉ خلقت للبقاء ይህ ዱንያ ነገር እኮ ሻዒሩም እንደዛ ነው የሚለው لا ملعقب ላይ استشهاد የሚያደርጉበት ቤት ما مر عليكم لدوا للموت وابنوا للخراب والله بخراب እኮ ነው የምታየው ሁሉ አሁን ሰው እንደዚህ الدنيا اخيرا አስረሳቸው አብዛኛው لكن مسيره ماذا وابنوا للخراب فكلكم تصير الى التراب ስለዚህ እንደዛ ናት የዱንያ አምሳያዋ كذلك إلى الله سبحانه وتعالى نسألك الله سبحانه وتعالى وتلك الأمثال نضربها للناس وما يعقلها إلا العالمون لقوم يتفكرون إلى سلزي كذلك إن بجن دنيا بزاهم بأبرارنا ومثل إن زرزرنا إن أبرارنا ولو نفصل الآيات ما سرجعتشن إن أبرارا إن نابرارالن ይላል ሊቀውሚን የተፈከሩን ለሚያስተነትኑና አእምሮአቸውን ለሚጠቀሙ ሰዎች እንግዲህ አላህ ያብራራው ለነሱ ብቻ ነው ወይ ለሁሉም እኮ ነው አላህ ያብራራው ለሌላው እንግዲህ ምን ይሆነዋል ቂያመል ሁጃ عليه ብቻ ነው የሚሆን لا يستفيد لا ينتفي እነዚህ ግን ምን ያደርጋሉ ስለሚጠቀሙ እንግዲህ ማብራራቱ የጠቀመው እነሱን ስለሆነ ለነሱ ብቻ እንደተብራራ ያረጋው ነው አላህ Subhanahu Wa Ta'ala የሚብራራው እኮ ለምንድነው ለመጠቀም ስለሆነ ያንን የተደረገው ነገር ለተደረገበት ነገር ያዋለ የተብራራለት ለሱ ነው ማለት ሙስተፊዱ ሙንተፊዑ እሱ ብቻና ብቻ ስለሆነ ነውና ዱንያ አላህ Subhanahu Wa Ta'ala በብዙ ምሳል ይመስልልናል ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም መስለዋል እኮ እኔና የዱንያ አምሳያ አሉ ሙሳፊር መንገድ እየሄደ ፀሐይ በጣም ጠንቶበት እዛፍ ስር አረፍ ብሎ ላቡን አድርቆ ረፍ ብሎ ትንሽ እንደገና ምን እንዳረገ ነው አሉ ያንን ጥላትቶት እንደሄደስ እንደሚጓሰው እንደዛ ነው በሌላ ሐዲስ كيف انعم አሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም صاحب القر ቀንዱን ባፉ ጎርሶ ራሱን እንደዛ አቀርቅሮ መቼ ንፋ ባላለው ይያለ ያዳመጠ ንፋ ሲባል እኮ ምን ሊያረግ ነው ሊነፋ እንደዛ ሆኖ ሐለቱ كيف انعم بالدنيا ዱንያ አታታለን ያ ሸባብ الان الناس يعبدون الماده በጣም ትልቅ ሙሽኪል ውስጥ እኮ ነው ያለነው ያ ሸባብ قلبنا في المسجد هنا اول صف الله اكبر የለንም ሐዲሱም ይለው ደግሞ ሶላት ውስጥ لا يكتب للانسان الا ما عقل فيها እንደዛ እኮ ነው زادو يسجرك عقل ያረከው አስተንተነህ ያወቀው እሱ ብቻ ነው የሚጻፍል ከዛ ውጭ ያለው ምን ይሆናል እንደንድ ሰዎች ያ ሸባብ ሐዲስ የማይረዱ ሰዎች ሰሰው ኹሹዕን የሚያባርሩ አሉ ዑመር كنت اجهز جيش في الصلاه ብለዋል እና ኹሹዕ ዱን ሶላት ውስጥ ሆኖ መወሳወስ ምንም ችግር የለበትም ያ ሸባብ ተجهز الجيش ምንድነው ይያልን ያለነው ያ ሸባብ ايه ادخل العباده في العباده يلم እኮ ዱንያ እኮ አልወጡም ነብይ جيش እኮ የሚጃሃዙት ለምንድነው ያ ሸባብ ለኢዕላኢ ከሊመት الله ከዒባዳ ወደ ምንድነው ያረጉት ያ ሸባብ ዒባዳ ውስጥ አስገቡ ነው እንጂ ከዒባዳ ሌላ ነገር ዱንያ ውስጥ መርካቶ ሄዱ ማለት አይደለም ስለዚህ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና ለሰዎች ስናስተላልፍ ተቢዓ በማይሆንብን መልኩ ተረድተን ማስተላለፍ አለብን ያላወቀውን ነገር ያ ሸባብ ዝም አይነቅዝም ማታውቀውን ነገር ምንድን ትላለህ እስኩት ስለዚህ ዱንያ እንደዚህ ናት መዝራዓ ለልአኺራ ናት የተጠቀመ ይተቀምበታል አብዛኛውን ሰው ግን ታንሸራተዋል የሆነ አውድ ኢላ ተፍሲር الشيخ رحمه الله طيب
قوله تعالى ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم إلى آخر الآية يقول تعالى ويعبدون إن ضميرون انقدس يفسرون لن أي المشركون المكذبون لرسول الله صلى الله عليه وسلم قديب الله يقروا يا الله الملائكة صلى الله عليه وسلم يستبابلوا مشركوች يجزالوا من دون الله ما لا يضرهم ولا ينفعهم أي لا تملك لهم مثقال ذرة من النفع ولا تدفع عنهم شيئا إهن ما يرق الله تشوناكال انقدي يا ملكتان ويقولون قولا خاليا من البرهان كما سرجا بعده هنا يا قلل أبابان هؤلاء شفعاؤنا عند الله أي يعبدونهم ليقربوهم إلى الله ويشفعوا لهم عنده بدي ودى الله أن يقربواتشو أوائل الزمر اندمي متعلن ما نعبدوهم إلا ليقربونا إلى الله زلفا كنا الملت يهونوچم يهوننو الملت إن الله زند اندى استرقون اندى مالدون اندى الشماقلون وهذا قول من تلقاء أنفسهم أبابالو ماسرجا نوروت سايون كلب ولداتشو كراساتشو ياوتو تابابالنو وكلام ابتكروه هم النسو جمروا النسو فلسفوا يالو تابابالنو ماسرجا نوراتشو ايدلم ولهذا قال مبطلا لهذا القول إننا أبابالاتشو نقدي أبلاشس يقول الله من هذا قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض أي الله تعالى هو العالم الذي أحاط علما بجميع ما في السماوات والأرض يبقى سماوات بمدرات وقت يكبب السبتشانا بتشانا وقد أخبركم بأنه ليس له شريك ولا إله معه شريك دلله سقام من ملك ليلان دلله نقرأتها بقرآن فأنتم يا معشر المشركين تزعمون أنه يوجد له فيها شركاء انقدي سامعنا مدر تفطر تذكروا فيها مالت وده مريت لملس يزانيو يسماء دقمو أمساياو تطلوال لنل بزو أمساياو فيه ما بيل كزي عدنا النبأ المهم ينعملوا فيها نو فيه ما ملال الليل تزعمون أنه يوجد له أي لله فيها شركاء أفتخبرونه بأمر خفي عليه وعلمتموه والله لا يتصوروا إن أنت منورون أوقاتشو نوي متنقدوا تلا الله أأنتم أعلم أم الله فهل يوجد قول أبطل من هذا القول استفهام غير إنكاريين المتضمن أن هؤلاء الضلال الجهال السفهاء أعلم من رب العالمين يميلن معنا كقطر يبلت باطل أمط دقمو ببال كزي يبلت باطل يقنال وي أيقني فليكتفي العاقل بمجرد تصور هذا القول إن أبابالاتشون بيتشا بمسمات من دين هون باطل لمهونو مالتاچو بيتشا من يሆናል እየተባለ ነው በቂ ነው فليكتفي شرح الفلسفة አያስፈልገውም فإنه يجزم بفساده وبطلانه بمصور وإن أبابالن بيتشا بمسماته بمقرصه باطل بمهوننا فاسد بمهونو لاي جزم يادرقال سبحانه وتعالى عما يشركون أي تقدس وتنزه أن يكون له شريك أو نظير بتمالتنا بل هو الله الأحد الفرد الصمد الذي لا إله في السماوات والأرض إلا هو وكل معبود في العالم العلوي والسفلي سواه فإنه باطل عقلا وشرعا وفطرة قال الله ليلا من يهون من ملك قال شرعا وعقلا وفطرة باطلنا والدليل ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه هو الباطل وأن الله هو العلي الكبير كما يأتي إن شاء الله في الحج وقوله وما كان الناس إلا أمة واحدة فاختلفوا
إلى آخر الآيتين أي وما كان الناس إلا أمة واحدة متفقين على الدين الصحيح بتككل أن يودين يتسمعونه بزال إنجال نبروا ولكنهم اختلفوا ما تشرش على إنجلي اختلفوا فبعث الله الرسل مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب مع الرسل ليحكم بين الناس فيما اختلفوا فيه ولولا كلمة سبقت من ربك كن كلمة سفسر لن بإمهال العاصين وعدم معاجلتهم بذنوبهم بونجلاتهم قدي عفتنوا على ما أطفات صنوا كلمة لقضي بينهم بأن ننجي المؤمنين ونهلك الكافرين المكذبين وصار هذا فارقا بينهم بزي تاوقكم نبر الله سبحانه وتعالى مكذبون أطفتوا مؤمنون سيانورو لكن الله سبحانه وتعالى كل نفس أجلوا سيدرس منات هونم بلوان سلزة يمهل ولكنه لا يهمل إن الله لا يملي للظالم نبيات صلى الله عليه وسلم يعلو تكون الزانو ظالما قزيه سطح الحليم سلوانا لتملس زن وكذا ما تملس كوانا كم من قدي وانجليه اندي شمر حتى إذا أخذه لم يفلته ثم قرأ قول الله تبارك وتعالى وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد طيب فيما فيه يختلفون ولكنه أراد امتحان الخلق وابتلاء بعضهم ببعض ليتبين الصادق من الكاذب ويقولون أي المكذبون المتعنتون لولا أنزل عليه آية من ربه يعنون آيات الاقتراح التي يعينونها اقتراح مرياو استياتي مساتو بزا بكل اتشي تمتعله بلو ميوصنوا تراسات كقولهم لولا أنزل إليه ملك فيكون معه نذيرا الآيات وكقولهم وقالوا لن نؤمن لك حتى تفجر لنا من الأرض ينبوعا الآيات فقل لهم إذا طلبوا منك آية إن آية اللي بلو كان تكفلقوا إنما الغيب لله بله ملس ستعاتشو أي هو المحيط علما بأحوال العباد فيدبرهم بما يقتضيه علمه فيهم وحكمته البديعة وليس لأحد تدبير في حكم ولا دليل ولا غاية ولا تعليم بزي انجدي لنم لليلام لفطران تدبير سلاللن مياوقو غيب السناو سو يشاون يامتال يالشاون يامتال مميل ملس ستعاتشو فانتظروا إني معكم من المنتظرين أي كل ينتظر بصاحبه ما هو أهل له فانظروا لمن تكون العاقبة سلزوا العاقبة للمتقين سلوانا قدي كفلوچاچون الزهو دنيا لا بيبوتاو أولا يرون أنهم يفتنون في كل عام مرة أو مرتين ثم لا يتوبون ولا هم يذكرون وقد مضت في أواخر التوب طيب سلزي ما توبت ياسفلقال نو وقوله وإذا أذقنا الناس رحمة إلى نهاية الآية يقول تعالى وإذا أذقنا الناس رحمة من بعد ضراء مستهم عندنا مناسبة لن كالصحة بعد المرض دي رحمة صحة لنا رقنا وهم باهون تفسير ضراء مرض والغنى بعد الفقر والأمن بعد الخوف ይሄ ያጋጠማቸው ጊዜ እንደ مثال نسوا ما أصابهم من الضراء نزاكون يا شباب منافق ويم فاجر የሚያገኘው በላ እንደ ግመል እንደ ታሰረ ግመል ለምን እንደ ታሰረ ለምን እንደ ተፈታ لا عبرة له ولا يتذكر ولا يفكر ስለዚህ ይረሳሉ ያን ያጋጠማቸውን ጉዳት ጭንቅ ይረሱታል ولم يشكروا الله على الرخاء والرحمة بدلوتنا بزنته بنعمه الله نا يمسجنوا بل استمروا في طغيانهم ومكرهم
ولهذا قال إذا لهم مكر في آياتنا أي يسعون بالباطل ليبطلوا به الحق يعني نعما يمتعلاቸውን ያን ጉዳት ወዳከልቶ በሷምነው የሱን አያት በመቀበል በማመን ፈንታ እንደውም የሱን በሐቅ ላይ ማስረጃ የሆኑ አያቶችን ለማበላሸት ይሞክራሉ قل الله أسرع مكرا هذا وعد لهم فإن المكر السيء لا يحيق إلا بأهله فمقصودهم منعكس عليه የሚቀስዱት ነገር እንግዲህ በሐቅን ማብጠል ስለነበረ ይገለበጥባቸዋል ወደ እነሱ የሚበጥለው የሚጠፉት እነሱ እንጂ አላህ Subhanahu Wa Ta'ala ሐቅ አይደለም ولم يسلموا من التبيعة ከዚህ ከስራቸው አጠፋ ደግሞ ሰላማዊ አይሆኑም በሰሩት ስራ ይያዛሉ بل تكتب الملائكة عليهم ما يعملون ويحصيه الله عليهم ثم يجازيهم الله عليه أوفر الجزاء تموالله هنا من دا يمنداتشوا على السنس الجنعان وقوله الذي يسيركم في البر والبحر إلى آخر الآيتين لما ذكر تعالى القاعدة العامة تقال هنا تنجدي هجي يا وساق الزيالو في أحوال الناس عند إصابة الرحمة لهم بعد الضراء واليسر بعد العسر رحمة بالهم يتعطفوا يسر يهنن كذكر النزالة يمتقنون قاعدة كوسال لنبوالا ذكر حالة تؤيد ذلك يعني يتبالون متابرات حالة الصندق ما وسال وهي حالهم في البحر عند اشتداد البحر والخوف من عواقب البحر أو من عواقب اشتداد البحر يمفراتاቸው ጊዜ የባህሩ ማዕበል የበረታ ጊዜ እንዴት እንደሚሆኑ ደግሞ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ያለፈው አያ ማዕናና የዛ አያ ማዕና የተያያዙ ናቸው ማለታቸው فقال والذي يسيركم في البر والبحر بما يسر لكم من الأسباب المسيرة لكم فيها مسيرة نو ميسرة من النسخة اللاتو ها تقديم السين نو وتقديم الياء نو سين طيب دي سيركم من دنو كهنا لقرآن مسيرة ملو يسمع مان بما بلو من دنو على شرف لاي يسر لكم من الأسباب يسر كهنا الميسرة على ይላሉ ንስኻ እንግዲህ የሼኽን ተፍሲር ማየት ነው ብዙ ንስኻዎች ይኖሩታል ወየሰራ ምንም ንስኻ አለ ይላል የናንተ ምንድነው የሚለው ሙሰየራ ሙየሰራ አለ طيب ሱነ እንግዲህ የተገራችላችሁ ማለት ነው ሙሰየራም ያው ነው ለናንተ እንግዲህ እናንተን ተስይር እንዳደረገ ያችንም አስባብ ምን ያረጋላችሁ ተስይር ያረጋላችሁ وهداكم إليها حتى إذا كنتم في الفلك أي السفن البحرية وجرين بهم بريح طيبة موافقة لما يهوونه مودتون انقدي متسمع هاوية يهوى من غير انزعاج ولا مشقة منهم سيستقراتوا انزعاج ساتربشوا ልክ እንደምትፈልጉት በሆነች ንፋስ የሄዱ ጊዜ እነዛት አንቋዎች وفرحوا بها واطمأنوا إليها فبينهم كذلك በዚህ መካከል ባሉበት እንዳሉ ያለ إذ جاءتهم ريح عاصف شديدة الهبوب عاصف እንግዲህ عاصفة ያልተባለው ይባላልም አይባልምም ብለዋል ለዛ ነው طيب وجاءهم الموج من كل مكان وظنوا أنهم أحيط بهم أي عرفوا أنه الهلاك ظنا انقدي بمعنى الإكان يفسرون وعرفوا مالتات فانقطع حينئذ تعلقهم بالمخلوقين ثابت انقدي فطرانوች የሉ የመጀመሪያዎቹ ሙሽሪኮች እኮ ብለናል ያ ሸባብ በሸዳኢድ ላይ በሙስሊሞቹ ሙእሚኖቹ ጋር አንድ ናቸው
المشركون الأوائل ቁርአን እኮ ነው እንደዛ የሚለው ያ ሸባብ እና አቡ ጀህል እና አቡ ለሀብ ከነሱም በፊት ያሉት እሽዳ ላይ ይؤمኑ ያውኖቹ ደግሞ እዛም እኮ ባህር ቢልጀላኒ ይላል በደው ይላል ታዲያ ይሄን እያለ ሙሽሪኮች ናቸው ለምን ይሉናል እንዴት ይላል እሱ እኮ ነው የሚያስብለውን የሚሰራው እሱ ነው የድሮዎቹ ሽርክ ፊረኻ ብቻ ነው ፊሽዳ ይخلص እንግዲህ ወላ ينبئك مثل خبير ከአላህ የበለጠ ማንም ይነግረናል አልአዋኺር ደግሞ ፊሽዳ ወረኻ እንደውም ሽዳ ላይ ሽርካቸው ምን ይሆናል ችግር ነው አስቸጋሪ والله ሙጅተማው ያለበት በጣም ትልቅ ችግር ነው منذ قرون طويل አሁን የጀመረው አይደለም ስለዚህ እንሰርቶ ስለያዙት ሽርኩን ተውሂዱን ሽርክ ስለያዙት ያንን ስትነካ አንተ እንደዚህ ቀንድ ያለ ሰውየው የጅራት ያለ አስመስለው ለማህበረሰቡ ምን ያደርጉ ያቀርበዋል ከሰው ለየት ያለ ነገር አስመስለው ይሄም የኛ ድክመት ነው ያሸባብ ወደ ሱና ያለ ሸባብ ወደ ሱና ያለ ሺብ ትልቅም ሆነ ትንሽ አስተዋጽኦ ማድረግ አለብን መስኡልያ አለብን طيب ስለዚህ ይሄንን ያደርጋሉ ያረዋቁ ጊዜ تعلقهم بالمخلوقين ايا كانت تلك المخلوقات በዛ መንጠልጠላቸው ምን ይሆናል ይያለን نعم ይቋረጣል وعرفوا انه لا ينجيه من هذه الشده الا الله وحده فدعوه مخلصين له الدين ووعدوا من انفسهم قال يقبلوا ነው ቃል ኪዳን على وجه الالزام فقالوا لئن انجيتنا من هذه لنكونن من الشاكرين فلما انجاهم اذا هم يبغون في الارض بغير الحق اي نسوا تلك الشده وذلك الدعاء يعني شده ላይ እንግዲህ ያጋጠማቸውን ጭንቁንም ረሱት اخلاص አድርገው ዱዓ ማድረጋቸውንም ረሱ وما الزموا انفسهم ያን እንግዲህ ከባድ የሆነ ቃል ኪዳን ገብተው ሲያበቃ አላህ ጋር እሱንም الزامون التزامون يرسلنا فاشركوا بالله የሚያጋርት ደግሞ ማን يعترفوا انه لا ينجيه من الشدائد ولا يدفع عنهم المضايق እነዛን ጭንቀቶችን ሊከሉልና አይችሉም ብለው ያወቁትን ያሰበቱትን ከጠባብ ነገሮች የሚያወጣን ከአላህ ሌላ ያለም ብለው ያንን ማረግ የማይችል ነው ብለው ያመኑ የነበረውን ነገር እሱን እንደገና يانسوتا فهلا اخلصوا لله العباده في الرخاء كما اخلصوه في الشده اخلصوها من الليل اخلصوه الى العباده مؤنثه ولا مذكره يا شباب كما اخلصوه እንግዲህ እኔ ዒባዳን በአመል ከሐመል ነው ታዊል ካረግ ይሆናል ዶሚሩ መዘከሩ አለዛ كما اخلصوها علتني ضمير مؤنث الله الا من نسخه السنه صواب كما اخلصوها في الشده كما اخلصوا العباده ولكن هذا البغي يعود وباله عليهم ام لا شونا هلاكوا بالنس لا من ملسوا ولهذا قال يا ايها الناس انما بغيكم على انفسكم متاع الحياه الدنيا اي غايه ما تؤملون ببغيكم وشرودكم عن الإخلاص مشيش مالتنا شرود لله أن تنالوا شيئا من حطام الدنيا وجاهها النذر اليسيرة تنشنا متاقنوا الذي سينقضي سريعا ويمضي جميعا من وقدوا طلوفتنا متفاو لكم كلهم مكار يلم ثم تنتقلون عنه بالرغم أنوفكم كرهان كذا كحق ከሸነገላችሁ ዱንያ መጣቀሚያ ምን ትሆናላችሁ ትሄዳላችሁ ትረማመዳላችሁ በተጣሉ ثم إلينا مرجعكم في يوم القيامة فننبئكم بما كنتم تعملون وفي هذا غاية التحذير لهم عن الاستمرار على عمله በዚህ ድርጊታቸው ላይ ከመቀጠል በጣም ጥግ የደረሰ ማስጠንቀቅ አለበት ይሄ አያ እና استمرار على المعاصي وعلى الكفر وعلى المخالفة يقرباچو يالا الله سبحانه وتعالى غاية التحذير يستنككنا وقوله إنما مثل الحياة الدنيا كما إن أنزلناه من السماء إلى آخر الآية وهذا المثل من أحسن الأمثلة إذا أمثلة وأمثال بأمثال يتجمع بأمثلة أمثال القرآن بزناتشو وبكونوا أمثلة وشنويه مثال
وهو مطابق لحالة الدنيا الدنيا هنيتا بتأم تسمامي قطامي وهنا مثل نوال فإن لذاتها وشهواتها وجاهها ونحو ذلك أو نتبالت إني مسأسله له يزهو لصاحبه إنزها يا أمرال كون يزهو مالت يا أببال يا أمرال أمي أمر كهنالو إنزها وقتا قصيرا جزاكم يا شباب بابايته ماتا يزبل جزاكم يا شباب بتلاقي عندنا باباዎች يا شباب ማታ ስትሄድ እኮ አሉ ተልባ የሚባል ዛፍ ታውቃላችሁ አታውቁም يا شباب ትልቅ ይልና ጧት በአካባቢ ስታየው ማሻአላህ ብሎ ከሰዓት ስትመለስ ባዶ የለም ነገም እንደዛው እንግዲህ ለማን የተፈከር الدنيا حالت እንደዛው እንዛሃ ዘመነን ቀሲረን ነው የሚያሸበርቀው የሚያምረው አሉ አሁን የተባለው ሁሉ ለዛቱ الدنيا وشهوات الدنيا وجاهها طيب لكن الناس لا تعتبر يايد بايناችንም የሚታይ ነገር እኮ ነው አሸበ የሚሰወር ነገር አይደል لكن اعتبار የለ እንደዛ ነው አሉ فاذا استكمل وتم ተሟልቶ ጨርሷል ሲባል እድማሐል ተሟልቶ ሲጨርስ ምን ይሆናል እንደሌለ ይጠፋል ይተከለላል وزال عن صاحبه او زال صاحبه عنه ትንሽ እንኳን ቢቀጥል ወይ እሱ ቀድሞ ይጠፋል ወይ አንተ ትሄዳለህ የለም እንደዛ እኮ ነው ጀው እንደዛ فاصبح صفر اليدين منها بعد ممتلئ القلب من همها وحزنها وحسرتها እንግዲህ ተጠፋች እጅ ላይ ምንም የለ ባዶ ዜሮ ነው የሚቀርልህ ምንድነው هموم الدنيا وكذلك حزنها وحسرتها ጸጸት በዛ ያለኝ ይሄና ልግቦን ይሄና ልግላ هاتلاوا فذلك كما إن أنزلناه من السماء فاختلط به نبات الأرض أي نبت فيها من كل صنف وزوج بهيج أشبه الرقم يامر مما يأكل الناس كالحبوب والثمار كالزروع والفواكه بالهم يمثلون وراء ومما تأكل الأنعام كأنواع العشب والكلأ المختلف الأصناف حتى إذا أخذت الأرض زخرفها وزينت أي تزخرفت في منظرها يتوانغري بتام اگيتا ستتاي واكتست في زينتها ጌጦቿን እንግዲህ የለበሰች ጊዜ فصارت بهجة للناظرين ለሚመለከቱ እንግዲህ ያሸበረቀ ያማረች ونزهة للمتفرجين ለሙተፈርጆች ደግሞ መዝናኛ የሆነች ጊዜ وآية للمتبصرين فصرت ترى لها منظرا عجيبا ብዙ አይነቶች እንግዲህ የሚደንቁ እምታይ ሆንክ ايها المخاطب ما بين اخضر واصفر وابيض وغيره ሌላ እንግዲህ ስታይ ነጭ አለ አረንጓዴው አለ ቢጫው አለ ሌሎች ከለሮች በነፍሰጅ ምናምን ይያሉት የሚሉት እንግዲህ ብዙ እኮ አሉ ያን ሁሉ አየ وظن اهلها انهم قادرون عليها اي حصل معهم طمع زي لا يظنن እንግዲህ በዛው አላባቢ ይፈስ بان ذلك سيستمر ويدوم ቀጣይነት አለው ይቀጥላል ዘውታሪ ነው ብለው ሲከጅሉ لوقوف ارادتهم عنده ይሄን ያሉት እንግዲህ ኢራዳቸው የሚቆመው እዛው ዱንያ ላይ ብቻ ስለሆነ እኛ በኢፍራድ ኢራዳቲህም የሚል ንስኻ እንዳለ ይጠቁማል وانتهاء مطالبهم فيه መጥለባቸውም የሚያልቀው እዛው ዱንያ ጌጥ ላይ ስለሆነ فبينهم في تلك الحالة በዚህ ሐለት ያሉ ባለበት መካከል آتاها أمر الله ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن بالأمس كأنها ما كانت اندال نبرج هنا فهذه حالة الدنيا سواء بسواء الزهايا لا الله يبرر لن يدنيا حالتها أكل بكل عند الزهنات كذلك نفصل الآيات أي نبينها ونوضحها بتقريب المعاني إلى الأذهان وضرب الأمثال جزاكم يا شباب بالمثال يتبين المقال الآن
አሁን ይሄን እንደዚህ ቁልጭ አድርጌ እንዳብራራሁት እንዳብራራ ነው ሁሉ ሐቅን እናብራራለን ተአምሮቻችንን ሁጃጆቻችንን እናብራራለን لقوم يتفكرون أي يعملون أفكارهم أفكارዎቻቸውን ለሚያሰሩ فيما ينفعهم وأما الغافل المعرض فهذا لا تنفعه الآيات ولا يزيل عنه الشك البيان وما تغني الآيات والنذر عن قوم لا يؤمنون جزاكم الله سبحانه وتعالى منه ስለዚህ من القوم المتفكرين الله يرجل بالله آياتك كم يتقموا باروچو الله يرجل نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين